هلو جي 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 ڪير؟ ها هين ڪجو هتان ميڊم ڪلثوم کي ته موڪلجو. جي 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 آفيس ۾ آفيس ۾ مٿي جي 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 ها. May I come in, sir? Yes, yes. اڙي لغل لت ٿئي لغل لت ٿئي. Sir, may I sit, sir? ويهان سر؟ ويهه. اڙي تون گهڻا دفعا اسڪول آيو آهين مهيني ۾؟ سائين ٻه دفعا. ايترو سولائي سان چئي ڇڏيئي مهيني ۾ ٻه دفعا آيو آهيان. هي هي ته پچوٽ لوسي. اڙي تون هڪڙي ڇٽيء بدران تون ڏهه ڏهه ڏينهن ڪونه اچين اسڪول. هيڏانهن هي حالت ڏس. هي حالت ڏس. انگريزي ۾ فيل. ها؟ اردو ۾ ٻه مارڪون. ها؟ عربي ۾ عربي ۾ مارڪون ئي ڪونهي ۽ هي تنهنجي آهي مادري زبان سنڌي جنهن ۾ صرف ٽي ٽي اڙي ٽي. لک لعنت اٿئي لک لعنت اٿئي. سائين آئون پڙهندس سائين واقعي معنيٰ هي. هاڻي ڇا پڙهندين هي؟ آئون توکي ڪڍان ٿو. منهنجي اسڪول ۾ اهڙا شاگرد ڪونه ٿا کپن. نه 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 نه. پڙهندين. اچي وٺي ڀايان مٿو. سائين آئون پڙهندس سائين واعدو بابا کي نه نه مون کي تون جهڙا شاگرد هتي نه ٿا کپن. سائين نه نه ٿا کپن. سائين. اٿي. سائين ڇڏيو سائين. سائين واعدو پڙهندس الله جو قسم سائين ڇڏيو سائين بابا وڙهندو. تون اٿين ٿو نه. ٻٽي واري کي سمجهه نه. اٿي. وڃان. اٿي لوسي. ۽ اتي نه ميڊم ڪلثوم کي نه مون ڏانهن موڪل. ها وڃ. سڄو ميڪ اپ ئي خراب ڪري ڇڏيئي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال خوش آهين يار؟ ها تيار آهين سائين؟ ها زور زور. يار فضل هڪڙو ننڍڙو ڪم هو يار سرو مڙئي عرض هو تون يار مڃيندو آهين هر ڳالهه کي. حڪم ڪر. يار اصل ۾ ائين ٿيو جو آئون 10 ڏينهن اسڪول ڪونه ويس. اڇا. 10 ڏينهن اسڪول ڪونه ويس پرنسپال صفا ڇتو ٿي پيو. اڇا. معنيٰ صفا سوئر. مون چيو آئون بيمار هوس مڃي ئي نه. اڇا. چي نه پڻهين کي وٺي اچ. ڪيئن به ڪري سڀاڻي پڻهين حاضر هوندو پوء ئي توکي ڇڏيندس. پوء مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته بابا کي وٺي ايندس پادر هڻندو موچڙا هڻندو ان کان بچڻ جي لاء آئون معنيٰ هڪڙو حل ڳولي آيو آهيان عمل توکي ڪرڻو آهي. بابا تون هيئن ڪر تون گيٽ اپ ڪرڻ جو حرامي. ٺيڪ ان کي ڇڏي ڏي اهو منهنجو ڪم آهي. تون هيئن ڪر گيٽ اپ ڪري منهنجي پيء ٿي اڳيان هل ڇو ته بابا ڪڏهن اسڪول هلي ويو ايڊميشن ئي وٺڻ ڪونه هليو. ٺيڪ آهي. ٺيڪ آهي تون هلندي ۽ سچويشن سنڀالي وٺ وري لڳاري. نه نه ڪرڻو ڇا آهي ٿورو ٻڌاء نه مون کي ڪرڻو ڇا آهي. پيء ٿي هلجي. ان کان پوء هي ٿيندو جو هو جيڪو پرنسپل هوندو ان کي معنيٰ اتي ويهجين ۽ پرنسپل کي تون دٻا ڏجين. اڇا دٻا ڏيانس. پرنسپل کي دٻا ڏي چئو هي ههڙي پڙهائي ٿيندي آهي. ڇو ته مون کي هو وڻي ئي ڪونه مون کي خار ڏيندو ان کي ٻه ٽي چنبا هڻي وڃجين دٻا ڏجينس. تون ڇٽل آهين منهنجي ڪهڙو گهران ٿو وڃين ٻه ڇا ٽي ڇا ڏهه چنبا هڻي وڃ مڪ به هڻندس. واهه مڪ هڻجي. چوندس آئون چوندس بابا ڇوڪرو 10 ڏينهن موڪل ڪري 20 ڏينهن موڪل ڪري اسان جو پنهنجو آهي توکي فيس ملي ٿي. توکي فيس سان ڪم. 10 ڏينهن هليا موڪل وٺي. اڃا 10 ڏينهن موڪل. يار زبردست يار. صحيح آ اهو به ڪري جي. ها ها اهو تو اهڙي جٺ ڪندا ٻارن کي پڙهايو صحيح فضيلت ڪرايو ايڏا اوڏا آئون تون چٽل ان ڪم کان ڪٿي ڪٿي اسڪول. بس صبح جو سويري هلنداسين گڏ. ها ها چلو ٺيڪ آ. ميڊم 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 ڇا ڳالهه آ ميڊم. يس. سائين سلام عليڪم. وعليڪم السلام. پر ڇا مسئلو آهي ڇوڪرو آيو اچي سائين ويهڻ ڪونه ٿو ڏي اسڪول ۾. مسئلا ئي مسئلا آهن ٻيو ڇا مسئلو آهي. ههڙا پٽ ڄڻيندا آهيو اوهين جيڪو مهيني ۾ 28 ڏينهن ته اسڪول ڪونه اچي ٻه ڏينهن اسڪول اچي صرف ٻه ڏينهن. هاڻ مون کي ٻڌايو ڀلا هن کي آئون ڇا پڙهايان؟ بابا پاڻ کي هي ڇوڪرا اهڙا اسڪول ۾ نه وٺي ايندا وڃو، پنهنجو کڻي وٺي وڃوس، وٺي وڃوس. ائين پڙهندين؟ اڙي ائين پڙهندين؟ هم؟ سائين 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 ٿورو موالي ٿيندي. سائين ٿورو پليز ٿورو سائين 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 ادا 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 سائين ڏسو ته هي آفيس آهي ڏسو هي سائين هي آفيس سائين سائين آفيس سائين سائين پليز آفيس آهي. ڇورو ڪو سڌرندو. سر سڌرندو قطعي ڪونهي ليڪن هتي ڇوڪرو نه ايندو. سائين سائين ڏسو ڏسو مون معاف ڪري ڇڏيو هاڻي مون معاف ڪري.